الله ڪري انٽرويو ۾ پاس ٿيان، تياري ته وڏي ڪئي آ، ڇا به نوڪري جي من. Come in, wait. ڊرائيوري لاء؟ جي. ها هليا هليا ڪوئي ڪونهي. السلام عليڪم صاحب. وعليڪم السلام. اهو اخبار ۾ تان اشتهار ڏيارايو ڊرائيوري جي لاء سائين. سو آيا آهيون نوڪري وٺڻ. ڳالهه ٻڌ مون کي کپي شارپ ڊرائيور وڏو دماغ ان جو تيز هجي. سوال ٽي پڇندومانء جواب ڏنئي ته تون ڊرائيور پڪو آن. سائين پڇا ڪر تون سوال. ماڻهو مٿي کڻي ٿو وڃي ائين مٿي هوا ۾ ڇا آهي؟ اهو سائين جهاز آ. جهاز ته آهي، هيلي ڪاپٽر آ، جنگي آ، پي آء اي جو آ، ٿائي جو آ، ڪهڙو جهاز آ؟ اها خبر ناهي صاحب. فيل وئين نه هڪڙي سوال ۾. سوال ٻيو پڇان؟ ها پڇا ڪيو سائين. اها به ماڻهو ٿي کڻي پر هيٺ زمين تي ائين سڌو وڃي ٿي. آواز به ڪري ٿي. ڇڪ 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 ڇڪ. ڇا آهي؟ ريل آ سائين اها. ريل آ سائين اها ته آهي. شاليمار آ، کٽڪ آ، ڪهڙي آ؟ اها خبر ناهي صاحب. فيل وئين نه؟ ٻه سوال وئي فيل. ها. هاڻي ٽيون آخري سوال اٿئي. هل اهو به جيڪڏهن ٻڌائي ته به مان نوڪري ڏيندومانء. ٺيڪ آ؟ ٺيڪ آ سائين. روڊ تي ٿي هلي 46 ماڻهو کڻندي آ. اي سي به هلندي اٿس. ڪڏهن ڪڏهن ائين گانا به هلندا اٿس. اهو سائين ڪوچ آ. ڪهڙي؟ المدينه آهي، جيو فرحان آ، جلباڻي ڪوچ آ، ڪهڙي ڪوچ آ؟ اها خبر ناهي صاحب. پوء هل ٻئي ڪنهن کي موڪل. نوڪري وٺڻ آيو آهيان. شارپ ڊرائيور کپي نه، هي ٻوگهلا ٻوگهلا ڊرائيور ڪاڏي ٿا ڀڳا اچن. اخبار ۾ انهيء ڪري اشتهار ڏنو آ. هيٺ به ڏاڍا انٽرويو ورتا آهن ماڻهن کان، بس ائين ئي دوجلا ٿا نڪرن. ڪهڙا هي صاحب سوال ڪيا عجيب. هل بابا هل جلدي ڪر. هل نوڪري ته نه ڏنائين، مان به هڪڙو سوال ڪيان. صاحب. جي. سائين ٽي سوال توهان ڪيا. ها. مان نه ڏئي سگهيم، هاڻي هڪڙو سوال مان ٿو ڪيانو توهان جواب ڏيو. هل سوال ڪر. سائين هڪڙو همراهه آهي ڀڄندو ٿو وڃي ڀڄندو ٿو وڃي ڀڄندو ٿو وڃي اچانڪ بيهي ٿو رهي ڇو؟ سهڪي پيو هوندو. سهڪي پيو هوندو گهر پڄي ويو. اهڙا سوال تنهنجا عجيب صاحب. بيهجان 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 يار واه ها ها وڻي نه ڏس اها شارپنيس کپي اهو دماغ کپي نوڪري پڪي هي کڻ ڪپڙو اي سي 0 ٻه دفعا 3 گاڏي جو نمبر ٿي وڃي ڪپڙو هڻيس. هلا ٺيڪ آ. پرائي گاڏي جو نمبر ڏنو ته مان ڄاڻ پادر آهيان. سنگت اگر اوهان کي هي وڊيو ڪلپ پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي چينل جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.